يونت 5 ليسون 1 في جريد 2. يلا يا ليلي. ديلي روتين. ديلي روتين. ديلي روتين. ديلي ديلي روتين. معناها بنعمل الكلام ده يوميا يوميا كل بس يوم أسأل كل حاجة، يوم. يس يا بس ليلي. أسأل حاجة، هو عادي لو عملت جملة سنتنس فين؟ وأنا بقول كده لا انا عايزه وأنا لسه في حاجات هنتعلمها يا ليلي عشان ما نضيعش وقت. زي اوكي I get up at زي ما 7 احنا هنبقى o'clock نفتكر كده كل ده، بس انت نقول مع بعض daily routine. daily routine. get up. يا ريت get up. انا ما عنديش كونكت الباهر فاشتغل من بيت باي بيت. اوكي ما هو نفس الكلام يا اوسم. have breakfast. have breakfast. have breakfast. have breakfast. drink tea with milk. drink tea with milk. go to school. go enjoyed the school day. enjoy the school day. enjoy the school day. the school day. go home. enjoy the go home. eat. enjoyed the school day. go home. go home. Close your mic يا ليلي عشان أنا بعمل ريكورد. Eat bread. Eat bread. ليلي eat bread. Eat eat bread. Go to bed. Go to go bed. to bed. Go. Okay, thank you ليلي. يلا يا أوسام daily routine. daily routine. Get go up. home. Get get, up. get up. Have breakfast. Drink tea with milk. Go to school. Stand in a line. Stand in a line. Stand in a line. Play with friends. Play with friends. A school day. Go home. Eat bread. Go to bed. Okay, enjoyed. Enjoyed the school day. Enjoyed. Say awesome. Say it awesome. Enjoyed. Enjoyed. The school day. The school day. Okay, thank you awesome. Yalla Hazem. Daily routine. Daily routine. Get up. Get up. Have breakfast. Have breakfast. Have breakfast. Have breakfast. Drink tea with milk. Drink tea with milk. نحن نشرب شاي بلبن. Drink tea with milk. Drink tea with milk. Go to school. Go to school. Stand in a line. نقف في طابور. Stand in a line. Stand in a line. Play with friends. Play with friends. Awesome. Don't try it. Awesome. مركز, please. Play with friends. Enjoyed the school day. نستمتع باليوم الدراسي. Enjoyed the school day. Enjoyed. ما enjoyed. Enjoyed the school day. The school day. Go home. Go home. Eat breakfast. Eat breakfast. Go to bed. اسمها eat bread. Go to bed.
اسمها ايه يا ليلي؟ What? Eat to eat bread. Eat bread. نحن ناكل الخبز. البريد هو العيش. Eat bread. Eat bread. Go to bed. Go to bed. Go to bed. Go to bed. Okay, thank you. يلا يا جودي. Daily routine. Daily routine. Get up. Get up. Have breakfast. Drink tea with milk. Go to school. Stand in a line. Play with friends. Enjoy the school day. Go home. Eat bread. Go to bed. Excellent, يا جودي. يلا كنزي. Daily routine. Daily routine. يلا كنزي. Get up. Get up. Have breakfast. Have breakfast. Drink tea with milk. Drink tea with milk. Go to school. Go to school. Go to school. Go home. لا. Go to school. Stand in a line. Stand in a line. And in a line. Stand in a line. Stand in a line. Play with friends. Play with friends. نلعب مع أصحابنا. Play with friends. Play with friends. Enjoyed the school day. Enjoy the school day. Go home. Go home. Eat bread. Aish bread. Eat bread. Eat bread. Go to bed. Go to bed. Okay, great. Two. تعالوا بقى ركزوا كده معايا عشان نتعلم أو نفتكر مع بعض. How we read time أو الكلوك بتاعتنا. تعالي يا ليلي. احنا اتكلمنا قبل كده يا ليلي عن الكلوك. كلوك. Yes. Yes. الكلوك هي الساعة بتاعتنا. الساعة بتاعتنا اسمها كلوك. الساعة اللي بتكون على الوول على الحائط. ساعة الحائط كلوك. طيب الكلوك بتاعتنا يا ليلي بتكون من حاجة اسمها شورت هاند ولونج هاند. شورت هاند ولونج هاند. في عندنا شورت هاند وفي عندنا لونج هاند. طيب متقسمة 12 numbers. 12. يعني هنا في 12 هنا 6 هنا 9 هنا سوري 3 هنا 9 وفي عندنا short hand ولونج هاند. طيب لما تكون عندنا الشورت هاند يا ليلي واللونج هاند. اللونج هاند لو جت على 12 سوري معلش. اللونج هاند لو جت عند 12 اللونج هاند لو جت عند 12 يا ليلي يبقى هنقول عليها الساعة مظبوطة. هنقول عليها الساعة ايه؟ مظبوطة. وكلمة مظبوطة اسمها o'clock. O o'clock. T-L-O-C-K. يبقى لو كانت اللونج هاند عند نمبر 12 يبقى دي الساعة مالها مظبوطة بالظبط. O-C-L-O-C-K. O-C-L-O-C-K. يعني o'clock. يعني ايه o'clock؟ يعني الساعة بالظبط بالظبط. طب نعملها ازاي الساعة بتاعتنا لما تكون عند 12 او لما تكون الساعة مظبوطة؟ بنشوف النمبرز الشورت هاند الايد الصغيرة مكانها فين. مثلا مكانها عند 3 فبنروح نكتب ايه يا ليلي؟ it's عشان ده غير عاقل. it's بعد كده هنا الشورت هاند وهنا اللونج هاند. الشورت هاند عند نمبر كام؟ 3. يبقى نكتب كلمة ايه؟ 3. اللونج هاند عند نمبر كام؟ o'clock.
ايوه عند 12 عند 12 يبقى نكتب كلمه ايه مظبوطه يعني ايه كلمه مظبوطه او سي ال او كي او كلوك او سي ال او كي او سي ال او سي كي طب يا اوسم لو الشورت هاند دي اوسم عند نمبر 5 هنقول ازاي اوسم يبقى إيه الشورت هاند بتاعتنا مين الشورت هاند مين 5 o'clock 5 واللونج هاند عند مين عند 12 12 يعني الساعة مظبوطة يبقى نكتب o'clock قول معايا كده o'clock يا أوسم o c l o c l o c k طيب يبقى اللي بنكتبه هنا ده الشورت هاند بتاعتنا واللي بنكتبه هنا هو مين؟ اللونج هاند هنا الشورت هاند هنا اللونج هاند طيب يا حازم لو الشورت هاند يا حازم عند السيفن هنقول ايه يا حازم؟ It's 7 o'clock يبقى it's بعد كده short hand عند seven يبقى نقول it's seven واللونج هاند فين لازم clock اللونج هاند فين مكانها عند 12 طالما هي عند 12 ما نكتبش 12 بنكتب كلمة مين O C L يلا قولها معايا O C L O C L O C K O C K طب يلا يا جودي لو أنا عندي الشورت هاند يا جودي عند الناين الشورت هاند عند الناين هنقولها إزاي It's 9 o'clock يبقى it's 9 واللونج هاند مكانها فين o'clock O C L O C K او سي كي طب يلا يا كنزي لو الشورت هاند يا كنزي عند ال 2 هنقولها ازاي يا كنزي it's 2 الشورت هاند عند 2 يبقى نكتب هنا 2 طب واللونج هاند مكانها فين اه عند 12 ينفع نكتب 12 ولا لازم نكتب o'clock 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 يبقى o c l قوليها يلا o c l o c k o c l يبقى هنا الشورت هاند وهنا اللونج هاند الشورت هاند شوف النمبر اللونج هاند عند 12 يبقى نقول عليها o'clock طيب اللونج هاند لو هي عندي يا ليلي ال 6 اللونج هاند لو عندي مين يا ليلي It's 6 o'clock. It's 6. ما ينفعش نقول 6. لازم نقول 30. 30. يعني 30 أو يعني نص 30. نص في الساعة. لأن الساعة كلها 60 minutes. النص الهاف بتاعها 30. طيب تعالي كده نعمل تاني. لو أنا عندي اللونج هاند عند 6 والشورت هاند عند 3. هنقول إزاي؟ It's 3:30 أو 3 and a half. أوكي يبقى أول حاجة هنقول it's 3. لا إحنا مش عايزين غير بس 30. It's 3:30. ليه؟ لأن اللونج الشورت هاند عند 3. اللونج هاند بقى عند نمبر كام؟ عند رقم 6. عند نمبر 6. أوكي يلا يا أوسم لو اللونج هاند عند 6 والشورت هاند عند 5 It's 5:30 يبقى it's 5:30 طب يلا يا حازم لو اللونج هاند عند 6 والشورت هاند عند 7 نقول ايه يا حازم it's 7 it's 6 7 6 لا مش هنقول 6 بقى هنقول ايه مكان 6
7:30. 30? يبقى it's 7:30. It's 7:30. It's 7:30. طب يلا يا جودي، لو كان جودي اللونج هاند عند 6 والشورت هاند عند 9. It's 9:30. It's 9:30. يا كنزي، لو الشورت هاند، الشورت هاند يا كنزي عند ال 6 واللونج هاند، سوري اللونج هاند عند 6 والشورت هاند عند 2. It هنقول ايه كنزي؟ It's 2 اللونج هاند عند ال 6، يبقى ما نقولش 6، نقول ايه مكانها؟ 30. اوكي. طيب تعالوا بقى نتكلم ان انا عايزه اقول انا بعمل ايه. يلا يا ليلي، عايزه اقول انا بعمل ايه كل يوم في الوقت ده، في وقت مثلا الساعه 3:00 او 5:30 بنعمل ايه. فاحنا لازم نفتكر مع بعض البريزنت سيمبل او المضارع البسيط. فتعال نفتكر مع بعض يا ليلي البريزنت سيمبل. قلنا البريزنت سيمبل بنستخدمه امتى؟ البريزنت سيمبل يا ليلي بنستخدمه البريزنت سيمبل يا ليلي بيعبر عن حاجات بنعملها دايما في حياتنا، عادات في حياتنا بنعملها، يعني زي بالظبط الروتين اليومي اللي بنعمله. البريزنت سيمبل بيعبر عن ايه؟ بنستخدمه في ايه؟ لما نيجي نتكلم عن حاجه بنعملها دايما، عاده في حياتنا، هابتس، حاجه بنعملها بنكررها كل يوم كل يوم. احنا كل يوم اكيد بنصحى من النوم، كل يوم اكيد احنا بنشرب او بناكل الفطار. Every day. وده اسمه daily routine، الروتين اليومي. طيب البريزنت سيمبل تعالوا نفتكره مع بعض، بيتكون من two teams يا ليلي، two teams. الفريق اللي بيحب الاسم والفريق اللي ما بيحبش الاسم. طب ممكن تفكريني بالفريق اللي بيحب الاسم؟ هي وشي ولت. هي شي it واي ايه يا ليلي؟ اي singular noun. أيوة singular noun. singular noun يعني اسم بيكون واحد بس مفرد. دول take is ولا no is؟ take is. يبقى الverb بتاعنا بنضيف له ايه يا ليلي؟ is. بنضيف له is. الverb بتاعنا بنضيف له plus is. طب مين الفريق التاني أوسم اللي ما بيحبش الاس يا أوسم؟ غير برونا ناون. مين كمان؟ ال I و they و you و we و you و we و ايه كمان؟ and مين؟ برولر no. will برولر ناون take s ولا no s؟ no s. يعني بياخدوا الفيرب بتاعنا، الفيرب بتاعنا ما فيهوش اي حاجه، بيكون في حاله الانفينيتيف. يعني ايه انفينيتيف؟ يعني ما فيهوش اس ولا دي، ما فيهوش الاضافات بتاعتنا ولا اي ان جي. طيب تعال نفتكر مع بعض. يلا يا حازم، لما كنا بنقول يا حازم مثلا انا هو يلعب مع اصحابه، هو يلعب مع اصحابه، هنقولها ازاي؟ يا حازم هو يلعب مع اصحابه. هي بلاي فريند. ثواني خليك معايا سنة. هي اول حاجة هي اوسم بليز كلوز يور مايك. طيب هي play or plays. play play or play. play يا حازم plays نحط لها ايه؟ play. لا نحط لها s. ليه نحط لها s؟ عشان الهي والشي والات بيحبوا مين؟ s.
بيحب الفيرب في اس يبقى هي بلايز ويز فريندز يلعب مع اصحابه. عايزه اقول الساعه مثلا 10:30 يبقى نقول ايه ات، لان قبل الساعه لازم نحط مين يا حازم؟ ات اللي اخذناها في البلس ات 10:30 10:30 يعني الساعه 10:30 10:30 حطينا هنا بليز ليه فيها اس يا حازم؟ عشان هي وشي وقت بيحب الاس هي وشي وقت لافز اس لافز. طب يلا جودي، عايزه اقول يا جودي هم بيذهبوا الى المنزل الساعه 2. They go هنا نحط اس يا جودي؟ No. Go. They go to. لا، go home. Home ما بياخدش أي prepositions. يبقى go home. They go home. طيب before the time، قبل الوقت. At. 2:30 لا 2 بالظبط، يبقى 2 ايه؟ 2 o'clock O-C-L-O-C-K. طيب لو انا عايزه اقول يا كنزي، اكسلنت يا جودي، عايزه اقول يا كنزي ان هي بتشرب شاي باللبن. She drink or drinks يا كنزي؟ استنى كنزي اظبط الورق. drink or drinks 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 يبقى she drinks. هنحط لها اس ليه؟ هنحط لها اس عشان she بتحب الاس. يبقى she drinks tea with milk هي بتشرب شاي بلبن. طيب نفتكر مع بعض دلوقتي بقى ازاي نعمل النيجاتيف بتاعنا. يعني ايه النيجاتيف يا ليلي؟ يعني نستخدم not، نقول انا مش بعمل الكلام ده، هو مش بيعمل الكلام ده. يبقى النيجاتيف بتاعنا يعني not بتاعتنا، يعني نقول الكلام ده ما حصلش. not مع النو، not مع النو. لكن احنا بقى لو احنا عاوزين نقول احنا مش بنعمل، مش متعودين نعمل الكلام ده، نعمل ايه؟ لازم نستخدم نط اللي بتنط. طيب نفتكر الكلام اللي كنا بنقوله زمان، نط اللي بتنط دي عشان نستخدمها ما ينفعش نخليها تنط غير جنب helping verb. اسمعيني طبعا بس هي واحدة عشان افكركم بيها، ما ينفعش تنط غير جنب helping verb. طب يا ميس احنا نعرف ازاي ان الجملة بتاعتي السنتنس بتاعتي فيها helping verb؟ يعني ايه اصلا helping verb؟ الhelping verb يا grade 2 هو الverb اللي بيساعدنا، عامل زي السندات بتاعة العجلة. يعني ايه يا ميس؟ يعني انا لو عندي عجلة، لو انا عندي عجلة بابا هيجي يشتريها لي، مش هيجي يشتريها لي نقصة عجلة من ورا. هينفع يشتري العجلة كده يا ليلي؟ لا لا، لان لازم يكون فيها عجلة اصلية ورا. لازم يكون فيها ايه يا ليلي؟ أصلية ورا. ورا دي بالظبط زي الجملة، الجملة بتاعتي لازم يكون فيها verb أصلي زي العجلة الأصلية اللي من ورا. لازم يكون فيها verb، لازم يكون فيها إيه؟ verb. يعني هي كده دي غلط. يبقى ينفع نقول he أدي subject وبعد كده نقول breakfast على طول؟ no. ليه نو؟ لأن هنا كده هنا ناقص إيه؟ هنا ناقص إيه؟ ناقص إيه؟ هابس الفيرب بتاعنا ده اسمه فيرب، ناقص إيه كنزي؟ يا ليلي؟ أي حد فيكم يرد مش مشكلة، ناقص الفيرب بتاعنا زي بالظبط ما العجلة بتاعتنا ناقصة حاجة. يبقى الكلام ده ما ينفعش، الكلام ده غلط، ما ينفعش. طيب يبقى احنا لازم يا أوسم يكون في الفيرب بتاعنا عجلة أصلية.
الفير لازم يكون في العجلة بتاعتنا في عجلة أصلية من ورا، صح ولا يا أوسم؟ صح صح. العجلة دي هي الفيرب الأصلي، يعني الجملة بتاعتنا نقولها إزاي؟ he هو has بيتناول البريكفاست الفطار. he has breakfast هو ده الفيرب الأصلي بتاعنا، زي مين؟ زي مين يا أوسم؟ زي العجلة الأصلية اللي ورا. إحنا ينفع العجلة نجيبها كده؟ No. يبقى has دي هنا has هي العجلة الأصلية، يبقى ده ينفع الكلام ده ينفع. طيب لو أنا جيت عايز أستخدم not، ينفع not تنط جنب العجلة الأصلية جنب الفعل الأساسي الأصلي؟ Yes. لا ما ينفعش خالص خالص يا أوسم. نط دي ما ينفعش تنط جنب الفيرب الأساسي. طب احنا عرفنا منين ان السنتنس ده فيرب أساسي؟ هو هي ده فيرب؟ مش فاهم. انا هفهمك يا أوسم عشان انت ما حضرتش معايا جزء التأسيس ده. هي ده فيرب؟ هي ده مش فيرب، ده سبجكت فاعل. الفيرب حاجة بنعملها، هو هي سوري بلاي يلعب، ام و از و ار ده فيرب، لكن هي ده فيرب؟ نو. بريكفاست فطار ده اسم، ده فيرب بريكفاست؟ لا البريكفاست الفطار، الفطار ده فيرب فعل؟ نو. يبقى مين الفيرب بس؟ مين الفيرب فيهم؟ has هو الفيرب بتاعنا، مفيش غيره has. طالما هو وحيد مفيش غيره يبقى هو الفيرب الأساسي الأصلي، الأساسي والأصلي اللي هو مين؟ اللي هو زي العجلة دي. لو أنا عايز أستخدم not ما ينفعش نحطها جنب has عشان هو الفعل الأساسي، لأن not أوسم بتحب الفعل الأصلي، نط مش بتحب الفعل الأصلي، ما بتنطش أبدا جنب الفيرب الأساسي أو الأصلي اللي هو ما فيش غير واحد بس. وما إحنا نعمل إيه بقى عشان نستخدم نط؟ لازم نجيب مساعدين، سندات نساعد النط عشان تيجي تدخل معانا الجملة. هنروح نعمل إيه؟ نجيب do أو does. نجيب مين يا أوسم؟ do أو does. do أو does هي اللي عاملة زي مين بقى هنا؟ عامله زي السندات اللي بتسند، اللي بتمشي العجله بتاعتنا. السندات هي السندات دي اللي بنجيبها عشان نستخدم مين؟ not لان الفعل الاصلي الاساسي اللي هو ما فيش غيره في الجمله واحد بس، ما ينفعش نحط فيه not، ما ينفعش نحط البلاي بلاي not ابدا، ما ينفعش، ما ينفعش نحط has not لو هو فيرب واحد بس مش جنبيه فيرب تاني. طيب بصي هنا يا أوسم، ادي الفيرب ده اللي هنجيبه يساعدنا. هنجيب مين يساعدنا؟ لا اما دو السندات بتاعتنا، لا اما دو، لا اما مين؟ داز. ومين هم الدو والداز بقى؟ هم الفعل المساعد الهيلبنج فيرب، السندات بتاعتنا اللي بنستخدم معاهم مين؟ نوت اللي بتنوت. بنستخدم معاهم مين يا أوسم؟ ثانية ليلى. نوت اللي بتنوت. طب أنا عايز أقول هو ما بيتناولش الفطار، يبقى أقول إيه الأول؟ هي. هنجيب بقى هم رضيوا يساعدونا بس قالوا إن إحنا لازم نيجي نمبر 2 في الجملة، يبقى نحط مين جنب هي؟ داز. ونحط جنبيها مين عشان نستخدمها؟ نوت. يبقى هي دازنت. بعد كده الفيرب بتاعنا، مين الفيرب الأساسي بتاعنا؟ إحنا ينفع يا أوسم نسيب العجلة بتاعتنا بالشكل ده؟ بص كده، ينفع نسيب العجلة بتاعتنا بالشكل ده؟ No. استنى، ده تنفع؟ ده غلط. يبقى لازم نقول إيه بعد doesn't؟ he doesn't. نرجع بقى الفيرب بتاعنا مين؟ has.
have breakfast. عرفت جت منين have و have؟ Yes. الفعل الأساسي الأصلي هو واحد بس في الجملة. لو لقينا واحد بس ما ينفعش نحط فيه not إلا في حالة واحدة بس، هما مين؟ am و is و are. لأن am و is و are بيشتغلوا شغلانتين، بيشتغلوا فعل أساسي وبيشتغلوا فعل مساعد، مش عايزين حد يساعدهم. لكن أي verb تاني محتاج مين يساعده في present simple، لإما do لإما does. فهمتي أوسم ولا لأ يا حبيبي؟ فهمت. طيب يلا حازم. طيب يلا حازم، لو انا عايزه اقول يا حازم، عايزه اقول يا حازم ان هو او هما ما راحوش المنزل، هما ما روحوش المنزل، يبقى هنستخدم مين؟ هما يعني ايه؟ they are. لا مش هنحط are، عشان نقول لم يذهبوا، يبقى هنجيب مين هيساعدنا؟ هيساعد verb go. مين هيساعدنا؟ do or does. do. يبقى do. they do، ونحط جنبيها مين؟ not. يبقى they don't. they don't. they don't ايه هازم؟ يذهب للمنزل. يذهب للمنزل يعني ايه؟ go go home. يبقى they don't go home يعني هو ما بيروحش المنزل. ينفع نقول يا حازم they don't home على طول؟ لا لا، لان احنا لازم، ما ينفعش نمشي الجملة بتاعتنا زي العجلة كده بالهيلبينج فيرب بس، لازم يكون في هيلبينج فيرب ولازم يكون في فيرب أساسي. هيلبينج فيرب وفيرب أساسي، هيلبينج فيرب وفيرب أساسي. أوكي؟ هيا جودي، لو أنا عايزة أقول يا جودي، عايزة أقول إن هي ما بتلعبش مع أصحابها. She doesn't. هنجيبها لساعدنا does، ونحط جنبي ايه does؟ not. يبقى she doesn't play. she doesn't play. وطبعا طالما doesn't و don't موجودين لازم مين يهرب؟ الاف. الاف حتى لو في شي، طالما doesn't شغلناها ما نحطش الاف. يبقى she doesn't play with friends. يلا يا كنزي. كنزي عايزة أقول إن أنا لا أذهب للمدرسة. أنا لا أذهب للمدرسة، هقولها إزاي؟ I هنستخدم إيه جنب I؟ doesn't ولا do ولا does؟ do. يبقى I كده I don't بعد كده school. go school. don't أذهب للمدرسة يعني إيه كنزي؟ go school. go to المدرسة بتاخد to عادي. I don't go to school. اوكي جريد 1، احنا كده عملنا ريفيجن على جريد 2. ريفيجن على البريزنت سامبل في الجمله المثبته يعني الحاجه اللي بنعملها، والنيجاتيف بتاعه الحاجه اللي ما بنعملهاش. وفهمنا ان انا عشان استخدم نوت محتاجه هيلبنج فيرب، والهيلبنج فيرب عشان يشتغل لازم نجيب، عشان النوت عشان تشتغل لازم نجيب هيلبنج فيرب لا دو او داز. الدو والدز. طيب نفتكر عشان بس اخر حاجه شوف مين، او نفتكر مع بعض مين اللي بياخد دو ومين اللي بياخد دز. مين اللي بياخد دو ومين اللي بياخد دز؟ اللي بياخدوا دو مين يا ليلي؟ اللي بياخدوا دوز الاي والزي والوي والدو. اي ازاي
الوي واليو وكمان اي برولر رولر اي برولر اسم جمع طب مين بياخد داز دي او سم داز هي في ات واي ايه كمان ان اني سنجلر سنجلر اللي هو بيكون مفرد سنجلر ناون Thank you, grade 2.